سلام بيتسب كم يالله لما عنتون بتزازكم مسارات وارتو كال ايكفال حزركم مسي يالله نسخمون كم تلمود نت فيديو لايك نشانل لدما سابسكرايب كيركم جمرو قدما يكفال زير اخم دما قدم الى سلازل اقوا اتيكم نقدر ايوا يحبر كال ايكفال انت جمر كابير نقولاتي النهارمه كلتا امارات كم زلو ينغرو اتا حد اماراتي بوردت ممات انتخون اتي كال اين زحش امارات دما ناي كاليت كال ابالات انمن كم زخونن ابي كم زحبون نايتي برايم مينستر قتلت كمي كم زحقنو نناي هند دحنت ابالات بزرزر من نزازيو اتي كال اي امارات انت وسيدو منالبات ناي حقي كللا رغيبو زناسه ناي اسرات زمن كم زركب ينغرو كوين جن كابير نقولاتي إننا جنّو أبز نبرة وقتي هندبت استتكوست إيت نكابير إيدو هاريمو أبحيال كأنزان كود غيقبرو إتت إيت استكوسة كال ما نمزي كونسي نا يقول عنا تعاركون حجي أنصار زخون راقو ويكعا فيكرام من كابتا هيليكوبتر انت ورد قولاتي نا يلب تسمعو قلت فيدو نكابير نقاتلو يأززو كوين جن فيكرام كابير مقتال قديفو نقولاتي نا يقول عنا التاريخ من نقاري جمر فيكرامون بتعساته مليئو أبقول عنتهم نكابير كمي إلو حابيحبو كم زعبين بعلم كل خال نكخل زسلطونن حجي نزلو ودرجة كمي كم زبقعو متراخي جمر كندز أكل بقعات ولا أكو أنت مهرو علم جن زخبرن بوتا زهبن نعي ممهر زي كونسي نتتمهري كابير إيلو زسان حقنو يزرقفو قولاتي كعن فيكرام نبرو قديفو سرحونك في السمكال أي ولا أكو أنت أززو فيكرام جن بزبلة زي حرق فكرامون نقولاتي أنا بزح عمتات نتقالهم إنا قلقل أنا أحوالكو أنت خونكو نسخم جن نايت تتكال علوي أمار حناي مخان عدل زهابكم و نعاي زي كوناسي جنا تمالن نستحاوسكم كابير إخم إلو يوقصو قولاتي كعائت كونتات نمل سلاسن نمرد دعوالكو أنت فتنا فكرام جن جزاي هابون ناتكاسلت أن نعاي قبان إيلو نقولاتي بتأيد كمبار هاريمو يقتلو أبزون تاريخنا ناي فيكرام حدقنيا تنكل مقلات جميرو فيكرام نكابير أبتا أوروبلان ناي مقطع العدل رقيب زنابر انتخون كالي معالتي كقتلك أي إلو زقدفو بمغنيات كم زغوانا نردا فيكرام ون هكونو كابيرن قولات نزرخبو لمعات تتصبيو نقولاتي بمقتال اتناي قتلت قبن ناب كابير نمسبابيو قولاتي مسموت أبتتكال وشت زفتار زلعاناي سلطان بوتا فيكرام بمحز كالي استبهال الججفناي قبرار عاد التكال لعلوي أمار حكوين الممرحن قصاز زرت الهاجر هندي ملؤن اطفاء كم زقارسة نردا فيكرام اتناي بيت مأسرت من دق زليل مساملت نعسر عامتات ناي كابير سلالت كليل وكم زنبرن كل جزء كابير بلحن امن وتهدرن انت بهال فيكرام جن بدحرق بناي كابير سلالت تشفي نسترست عسب مخانو ينقرو حج جن زمن تغيرو كابز ندحر اب سلالت زنبر كابير كم زخونن فيكرام بحد ايدو علم زقواطر ناي كالي تكال انت مرح بخالق ايدو كعا ملئت هند كم زقواطر بمفكر شقطو ناب كابير يتخلو كوين جن كابير كابس ألاتي حدا سجمتي قدم سلازي نبرة كابير دما قديم أبت مركب عزمي دوز نبرة بومبي بزرع الدمسي يفندو اتا مركب بحاون تشن انتو واحد اتستفترة تلمس بمتقام كابير بقلطف بنيشتي جلبا يملد فيكرام جن بقليلو ايد زب سلازي نبرة بقلطف نابناي كاليتك الابالات بمدوال كابير نقولات قاتلو الناملة ايزبلناي حسد حبريتا بمحلاف متقعت نكفز امو تزازيهب كابيرون بتهجل بكابت بحر النام لتأكلو ناي كان اتكال هيليكوبتر مزيئة كبير تخص تخفتلو أبزي أتشجار ساعات وين كابير بلحاتو بمتقام أب قربو نابزر كب كجف كرين فنج بمدرباي اتفنج انت فند اتكرين تنغيلو أبتا زتبر هيليكوبتر نكودق يقبر اتا هيليكوبتر تهاريما بحيال حو انت قاسل فيكرام قد لكع كم أراويت بتحو بخالقة الجلباب بممساء نكابير كساد يجمر أمانغو خلتيوم ناي كل عنتي عرختي أبتوك يانوس زلعل غلط أفزلوو مسدادي جمر فيكرامون مسدعل نهار قريبو نكابير كحزون إشتي انت ترفو كابير أبناء إدو ساعات زلمو قواز أرطويقو حزو وزنبرا باراشت يزرقحو بتناي نفاس دفئيت كابير نابلع على بمخار كابت كبابي يملد فيكرامون إزو وردت مستقبلة ناي وتهدر ماسك بمقبر ناب هند بمخاد مسناي فيكرانت وجل أخي بايقبر مستقوجل أبتا مركب سلقولات مماتن أبتا مركب زرخبو حابريتا تزراري بمسودقو فيكرانت نفيكرام دحري استوصنو معالتات برايم مينستر نعبي أخيبا ناب دافوس كتماسل الزقعز اتي برايم مينستر ناي محلايتا الأخو توهاي بوكايبلو كافيا كعا أبتا مركب استرخبو حابريتات انت مرمر ناي كابير قلبت تركب ازي قلبت دمان كافيا 15 عامت دحري توسيدوا كابيرن كافيان فقرا وركب كمزي نبروم نردا شعو كلتيم أبت الكفر زنبرو انتخونو كافيا نكابير قلبت بمهاب ناي مرع حتى تقربلو
ኮይኑ ግን ካቢር ንካብያ ዋላ ክንዲ ዝፈተየ ይፍተያ ናይ ወታደር ህይወቱ ሓደጋ ምዃኑን ኣብ ዝኾነ ሰዓት ክመውት ከም ዝኽእል ብምሕሳብ ናታ ህይወት ኣብ ሓደጋ ንዘይምውዳቕ ክብል ወታደር ስለ ዝኾንኩን ኣብ ማንም ሰዓት ክመውት ስለ ዝኽእል ሓዳር ከምስርት ኣይኽእልን ኢሉ እቲ ቀለበት ክምልሰላ ይፍትን ካብያ እውን ብዝረኸበቶ መልሲ ልባ ተሰይሩ እቲ ቀለበት ከምዘይ ተቐበለን ምስኡ ንኽጸንሕ ተነጋጊሮም ይፈላለዩ ካብያ ድማ እዚ ቀለበት ኣብታ መርከብ እንትረኽቦ ካቢር መልእኽቲ እናመሓላለፈላ ከም ዝኾነ ትርዳእ ካቢር እውን እቲ ቀለበት ኮነ ኢሉ ዘቕመጦ ንዓኣ ንምርካብ ከም ዝኾነ ስለ ዝተረዳኣ ቀጥታ ናብ ስፔን ብምጓዓዝ ቅድሚ 15 ዓመት ኣብ ዝተፈላለዩ ቦታ ብምኻድ ከምቲ ዝገመተቶ ካቢር ኣብቲ ቦታ እናተጸብያ ነበረ ካቢር እውን እቲ ዝተፈጥረ ነገር ኩሉ ብምርዳእ ኣባኣ ስኒል ዝቐተሎ ብኽፍኣት ዘይኮነሲ ኣባኣ ባዕሉ ሃገሩ ካብ ካልእ ትካል ጥፍኣት ንምድሓን ክብል ዝሃቦ ናይ መጠረሽታን ጅግንነትን ትእዛዝ ኣኽቢሩ ከም ዝኾነ ይነግራ ካብያ ከዓ ኣባኣ ስኒል ክንደይ ዝኣክል ንሃገሩ ህይወቱ ዝስውእ ጅግና ከም ዝነበረ ስለ እትፈልጥ ናይ ካቢር ተግባር ሙሉእ ንሙሉእ ትድግፎ ካብያ ከዓ ኣባኣ ንሃገሩ ዝኸፈለ መስዋእቲ ከንቱ ክተርፍ ስለ ዘይትደሊ ምስ ካቢር ጠጠው ንምባል ቃል ተኣቲ ቀፂላ ከዓ ግዜ ከባኽኑ ከም ዘይብሎምን ናይ ካልእ ትካል እቲ ፕራይም ሚኒስተር ናይ ምቕታል ሕቅን ከፍርስዎ ስለ ዘለዎም ናብ ዳቮስ ከተማ ኣምሪሖም ቪክራም ጠጠው ከብልዎ ከም ዘለዎም ነጊራ ካሊ ጠጠው ንምባል ይተሓባበሩ ብኻልእ ገጽ ድማ ቪክራም ምስ ናይ ካልእ ትካል ላዕለዎት ሰበስልጣን ኣብ ሓደ ምስጢራዊ ቦታ ብኣካል ይራኸብ ናይ ካልእ ላዕለዎት ሰበስልጣናት እውን ቪክራም ናይ ጉላቲ ቦታ ተኪኡ ላዕለዋይ ኣመራርሓ ኮይኑ ምምራፁ ብዕሊ ይነግርዎ ቪክራም ንዓመታት ዝተመንየን ክጽበየ ዝነበረ ናይ ስልጣን ወንበር ምርካቡ ብታሕጓስ ዋላ እኳ እንተሰኸረ ኣብ ገጹ ዝረአ ግን ናይ ጭካነ ጽላሎት እዩ ቪክራም ድማ ሓለቓይን መምህረይን ዝቐተሎ ካቢር ብገዛእ ኢደይ ክቐትሎ እየ ኢሉ ነቶም ናይቲ ትካል ኣመራርሓታት ቃል ይኣቲ ሕጂ እውን ካብቶም ኣመራርሓታት ሓንቲ ሰበይቲ ካቢር ስለ እቲ ፕራይም ሚኒስተር ቅትለት ህቅን ቀዲሙ ሓበሬታ ከም ዝበጽሑን ህቅኖም ናብ ሓደጋ ከም ዝተጋለጸ ብምንጋር እቲ ትካል እቲ መጥቃዕቲ ንምስራዝ እናሓሰበ ከም ዝኾነ ትገልጽ ቪክራም ግን ብዝለዓለ ዓርሰ እምነት ካቢር ዝገበረ ይግበር ኣብ ዝኾነ ይኹን ድፋዕ ሒዝዎ ተተሓብአ እቲ ፕራይም ሚኒስተር ካብ ሞት ከድሕኖ ከም ዘይኽእልን ካቢር ኮነ እቲ ፕራይም ሚኒስተር ብሓደ ዝቐብረሉ መንገዲ ስለ ዘለኒ እቲ ህቅን ኣይስረዝን ኢሉ ነቶም ናይቲ ትካል ሰባት ኣእሚኑ በቲ ህቅን ይሰማምዑ ምሸት ድማ ካብያ ነቲ ምክትል ፕራይም ሚኒስተር ቪላስ ስልክ ብምድዋል ካቢር ምስኣ ከም ዝኾነን ካልእ ትካል እቲ ፕራይም ሚኒስተር ከብጽሕሉ ዝሓሰበ ሓደጋ ብምንጋር ብኣካል ክራኸቡ ከም ዘለዎም ትናገር ቪላስ እውን ናይቲ ኩነታት ክብደት ብምርዳእ ካብያን ካቢርን ንምርካብ ሕቡእ ዝራኸብሉ ቦታ ብምንጋር ካብያን ካቢርን ናብቲ ቦታ ይበጽሑ ኮይኑ ግን ኣብቲ ቦታ ቪላስ ዘየለ እንትኸውን ብኣንጻሩ ኣብቲ ቦታ ዝረኸብዎም ዘመናዊ መሳርሒ ዝተዓጠቑን መንነቶም ዘይተፈልጦ ቀንጸልቲ ጉጅለ እዮም ካቢርን ካብያን እውን ዝበጽሖም ከቢድ መጥቃዕቲ እናተኸላኸሉ ህይወቶም ንምድሓን ይጽዕሩ ኣብዚ ተኽሲ ዝበዝሖ ውግእ መንጎ ካቢር ናይ ጉላት ንግግርን ናይ ቪላስ ተግባር እናራኸበ እቲ ሓቂ ይግንዘብ እቲ ሃገር ፈታዊ መሲሉ ዝተርኣየ ቪላስ ንካልእ ትካል ዝለዓለ ሓበሬታ ክቐብል ዝነበረ እቲ ዓብይ ባንዳ ምዃኑ ይርዳእ ቪላስ እውን ናይ ካልእ ትካል ህቅን ጋድን ንምግባርን ፕራይም ሚኒስተር ንምዃን ዝተመረፀ ሰብ ንሱ ከም ዝኾነን ቪላስ ብናይ ህንዲ ህዝቢ ዓይኒ ጠንካራ መራሒ ከም ዝኾነ ንምርኣይ ብገዛሓዊ ካልፔሽ ቀቲሉ እዩ ብገዛሓዊ ካልፔሽ ዘቕተለሉ ምኽንያት ቪላስ ንህንዲ ህዝቢ ዘቕርቦ ትረኻ ናይ ካልእ ትካል ቤተሰበይ ክቐተሉ ብምግባር እንትቐጽዕኒ ኣነ ግን ንሃገረይ እሙን ብምዃን ኣይተደራደርኹን ዝብል ናይ ሓሶት ገጽታ ንምስራሕ እዩ በዚ ከዓ ንሃገሩ ቤተሰቡ ዝሰውአ ጅግና ተባሂሉ ብምውዳስ ናይ ፕራይም ሚኒስተር ወንበር ንምሓዝ ዝሃቅኑ ህቅን ከም ዝኾነ ንርዳእ ካቢርን ካብያን ድማ በዝሒ ብዘለዎም ዝተዓጠቑ ወታደራት ተኸቢቦም መጠረሽጦም እንትጽበዩ ሃንደበት ኮነረል ቪክራንት ናብቲ ቦታ ብምምጻእ ብከቢድ መትረየስ ነቶም ዝተዓጠቑ ጸላእቲ የጥፎም ቪክራንት ድማ ናይ ቪክራም ንቪላስን ትኽክለኛ መንነት ካብ እኒ ካቢር ምስ ተረድአ ብቁጥዐ ሕጅን ቪክራም ኣብ ኢድ ቁፅር ክነውዕሎ ኣለና ኢሉ ይናገር ሕጂ እውን ግን ካቢር ንቪክራም እንተኣሲሮም ናይ ካልእ ትካል መራሕቲ ብቆልጡፍ ይነቕሑ እሞ ከም ጥሽተይኖም ክጠፉ እዮም ንዓመታት ክንልሽ ዝነበርና እዚ ሓደገኛ ትካል ካብ ስር መሰረቱ ክነጥፍኦ ንኽእል ሕጂ እዩ ንዕኡ ከዓ ዘለና ኣማራጺ ናይ ካልእ ትካልን ቪክራምን ዝሃቀንዎ ናይቲ ፕራይም ሚኒስተር ቅትለት ከም ዝሳኽዐሎም ንክስምዖም ብምግባር ብኢድ ኣዛውሮ ግን ካልእ ትካል እቲ ፕራይም ሚኒስተር ቅድሚ ምቕታሎም መጻወዲ ኣዳሊና ክንሕዞም ንኽእል ኢና ዝብል ሓሳብ ይቐርብ ቪክራንትን ካብያን ብናይ ካቢር ሓሳብ ተሰማሚዖም ካልእ ጠጠው ንምባል ብሓባር ህቅን ይውፅኡ መጀመርያ ካልእ ትካል ካብ ዝለኣኾም ዝተዓጠቑ ሓይሊ እቲ ሓደ ብህይወት ስለ ዝነበረ እቲ ሰብ ብምጥቃም ናብ ቪክራም ንክድውል ገይሮም ንካቢር ከም ዝቐተልዎ ንኽነግሮ ይገብሩ ቪክራም እውን ዝሰምዖ ነገር ብምእማን ብሓቂ ካቢር ምሟት ሰሚዑ ተተሓጐሰ ብውሽጢ ግን ናይ ቁልዕነት ዓርኩሞት ይሕዝኑ
بصبحت ونايتي برايم مينستر أوروبلان أب دافوس كتمات عرف ቪክራም እውን ናይ ተሓለዋ ጉጅለ ኣባል ኮይኑ እቲ ፕራይም ሚኒስተር ንምቕታል ዝተመቻቸ ግዜ እንትጽበ ቪክራንት ሃንደበት መጺኡ እቲ ትእዛዝ ከም ዝተቐየረን ቪክራም ሕጂ ምክትል ሚኒስተር ቪላስ ንክሕሉ ይነግሮ ቪክራም ብናይ ቪክራንት ሓሳብ ዋላ እኳ ኣይሰማማዕ ናይ ሓለቆ ትእዛዝ ስለ ዝኾነ ከይፎትየ ብግዲ ቪላስ ንምሕላይ ይግደድ ቪክራም እውን ምስቲ ምክትል ቪላስ ምስተረኸበ ቪላስ እቲ ፕራይም ሚኒስተር ናይ ምቕታል ህቅን ብምኽሻፉ ሓሪቆ ከሎ ሃንደበት ቪላስ ብስናይፐር ጥይት ግንባሩ ተሃሪሙ ኣብ ቅድሚ ቪክራም ይወድቕ እቲ ጥይት ዝተኮሰ ካቢር እንትኸውን ካቢር ናብ ቪክራም ብምድዋል ኩሉ ግዜ ካባኻ ብሓደ ስጉምቲ ይቐድም እየ ብምባል ንቪክራም ኣፍልቡ ብጥይት ይሃርሙ ናይ ቪክራም ስቃይ ንምውሳኽ ካቢር ኣብ ወሳን ኣካሉ ቦታ ከይሃርሙ ይተርፍ እሞ እቲ ዋና ናይ ቅትለት ጥይት ካሊእ ክዕርፈሉ ከም ዝገደፎ ይነግሮ ድሕሪ እቲ ክስተት ቪክራንት ጋዜጠኛታት ኣኪቡ ስለ እቲ ዝተፈጥረ ክስተት ጋዜጣዊ መግለፂ ምሃብ ይጅምር ቪክራንት እውን ምክትል ሚኒስተር ቪላስ በአንደበታዊ መጥቃዕቲ ከም ዝተቐተለን ረይስኡ ምስቲ ፕራይም ሚኒስተር ናብ ህንዲ ከም ዝምለስ ብዕሊ ይናገር እዚ ከምዚ ኢሉ እንከሎ ቪክራም ካብቲ ዝበፅሖ ናይቲ ጥይት ቁስሊ ሓዊው ዓይኑ እንትገልጽ ንባዕሉ ኣብ ኣይሲ ውሽጢ ይረኽቦ ኮይኑ ግን ኣብ ጎኒ ዘለዉ ዶክተራትን ነርስታትን ህይወቱ ንምድሓን ዘይኮነሲ ናይ ካሊቲካል ኣባላት ስለ ዝነበሩ ክቐትልዎ መርፊ የዳልዩ ነበሩ እቶም ላዕለዎት ኣመራርሓ እውን ብቪክራም ኣዝዮም ተቆጢዖም እዮም ምክንያቱ እቶም ኣመራርሓታት እቲ ፕራይም ሚኒስተር ናይ ምቕታል ህቅን ከም ዝገድፍዎን ቪክራም ዋላ እኳ እንተነገርዎ ቪክራም ብናታቶም ሓሳብ ብዘይምስምሙዕን ብህልኽነቱ ምክንያት ናይቲ ትካል ዋና ተስፎኦም ዝነበረ ቪላስ ንክቕተልን ናይ ስልጣን ህቅኖም ንክኸሽፍ ምክንያት ስለ ዝኾነ እዩ ነዚ ከዓ ናይ ካሊእ ኣመራርሓታት ግቡእኻ ኣይፈጸምካን ብምባል ቀትልዎ እንትብሉ ቪክራም ካልኣይ ዕድል ንክህብዎን ኣብ 24 ሰዓት ውሽጢ ንትካሎም መርዚ ዝኾነ ካቢር ኣወጊዱ ነቲ ትካል ተኣማንነቱ ከም ዘረጋግጽ ተናገሩ ይእምኑ ቪክራም እውን ግዜ ከየባኸነ ናብ ቪክራም ብምድዋል እቲ ውግእ ኣባይን ኣባኻን መንጎ እዩ ንሕና ንመጨረሻ ግዜ ተጋጢምና ይፍለየልና ኢሉ ንብሕቶም ንክራኸቡ ይቆፅሮ ቪክራንትን ካቢያን እዚ ዓብይ መጻወድያ ምዃኑ ተረዲኦም ካቢር ጠጠው ከብልዎ እንትፍትኑ ካቢር ግን ቆራጽ ነበረ ስለ ናይ ካልእ ኣመራርሓታት መርከቢኦምን መንነቶምን ሓበሬታት ዘለዎ ቪክራም ጥራይ ስለ ዝኾነ እዚ ግጥም ክገብር ኣለኒ ብምባል ይረድኦም ኣብ መጨረሻ እውን ካቢር ንቪክራንትን ካቢያን ንስኹም እቲ ፕራይም ሚኒስተር ብሰላም ናብ ህንዲ ኣብ ምምላስ ትኩረት ግበሩ ኢሉ ተናጊሩ ምስ ናይ ቁልዕነት ዓርኩ ቪክራም ናብ ዝተቋፀርዎ ብረዳማ በዓቲ ንብሕቲ የምርሕ ካቢርን ቪክራምን ክልቲኦም ጸጥ ኣብ ዝበለ ብረዳማ ቦታ ገጽ ንገጽ ይፋጠጡ ናይ ካሊእ ትካል ቀጻሊ ህቅን እንታይ እዩ እንታይ ኢኹም ተሓስቡ ዘለኹም ኢሉ ብጥብቂ ይሓቶ ቪክራም ግን ኣብ ገጹ ሰይጣናዊ ፍሽኽታ እናርአየ ኣብ ኢዱ ዝነበረ ታብሌት ኣውፂኡ ቀጥታ ፈነወ ንክርኢ ይህቦ ኣብቲ ፈነወ ዝርአ እቲ ፕራይም ሚኒስተር ናብ ኣውሮፕላን ክሳፈር እንትብል ኣብ ዙርኡ ዝነበሩን ህይወቱ ንክሕልሉ እዮም ተባሂሎም ዝተኣመኑ ሓለውቲ ሃንደበት መሳርሒኦም ናብኡ ኣዚሮም መጥቃዕቲ ይፍጽሙ ኣብቲ ቦታ ዝነበሩ ቪክራንትን ካቢያን እቲ ፕራይም ሚኒስተር ካብዚ ጥይት ንምድሓንን እቲ መጥቃዕቲ ንምኽሻፍ ህይወቶም ሂቦም ምውጋእ ይጅምሩ ቪክራም ከዓ ናይቲ ፕራይም ሚኒስተር ቀታሊ መጨረሻ ክሳብ ዝረክብ ንሕና ዝተራኸብናሉ ምክንያት ንወዲ ኢሉ ግጥም ይጅምሩ መጀመርያ ካቢር እቲ ግጥም እናመርሐ እንተኾነ ግን ቪክራም በቃላት ናይ ካቢር ኣእምሮ እናሰዓሮ ነበረ ቪክራም እውን ካቢር ንባዕሉ ንክወቅስ ንዑ ዝቐርብዎ ኩሎም መጨረሻ ሞት ከም ዝኾነ ብምጥቃስ ናይ ኒና ናይ ካልድን ናይ ስኔል ሞት ብናቱ ኢድ ከም ዝኾነ ብምንጋር ክጎዶ ይፍትን ቪክራም እውን ከምቲ ዝሓሰቦ እዞም ቃላት ናይ ካቢር ልቢ ወጊኦም ናብ ጥፋተኛ ስምዒት ኣእትዮም ኣካሉ የዳኽሞ ቪክራም እውን ናይ ካቢር ምድኻም እንትርኢ እቲ ኣጋጣሚ ብምጥቃም ንካቢር ብኽፉእ ምህራምን ምጉዳእን ይጅምር ካቢር እውን ከም ገለ ኢሉ ሓሳቡ ብምእካብ ንባዕሉ ብምክልኻል ናብ ቪክራም ከበርትን ተኸታተልትን መሃረምትታት ከዕርፈሉ ይጅምር ካቢር ንቪክራም ብሓይሊ እንትሃርሞ ቪክራም ብወገኑ እውን ዘለዎ ናይ መጨረሻ ዓቕሙ ተጠቂሙ እቲ መሃረምትን ምምካት ይፍትን ንእሽተይ ምስ ተጋጠሙ ግን ናይ ክልቲኦም ሰውነት ብዝለዓለ ኩነታት ዝሕሉ ትንፋሶም እናተቆራረፀ ክልቲኦም ደኺሞም ናብ መሬት ይወድቁ ብኻልእ ገጽ ድማ ቪክራንትን ካቢያን ከም ገለ ኢሎም እቲ ፕራይም ሚኒስተር ካብ ሞት ኣድሒኖም ናብ ህንዲ ንምብራር ናብቲ ኣውሮፕላን ይምርሑ እኒ ቪክራንት እውን ንካቢር ናብቲ ፕራይም ሚኒስተር ዝተገበረ መጥቃዕቲ ከም ዝኸሸፈን ናብ ህንዲ ክምለሱ ከም ዝኾኑ ይነግርዎ ካቢር እውን እዚ ዜና ብምስምዑ ዋላ እኳ ሓጎስ እንተኾነ ግን ንቪክራም እንትርእዮ ቪክራም ሸይጣናዊ ፍሽኽታ ፍሽኽ እናበለ ስለ ዝነበረ ካቢር ቪክራም እቲ ፕራይም ሚኒስተር ንምቕታል ካልእ ህቅን ከም ዘለዎ ይርዳእ ካብኡ ብቕልጡፍ ንእኒ ቪክራም ካልእ ሓደጋ እውን ክህሊ ከም ዝኽእል ብምንጋር ንክጥንቀቑ ይነግሮም ቪክራንት እውን ኣብቲ ኣውሮፕላን ዘለዉ ሓለውቲ መሳሰይትን ፓይለታትን ናይ ካልእ ትካል ኣባላት ዘይምዃኖም ምንም ዋሕስ ስለ ዘይብሉ ኩሎም ኣብቲ ኣውሮፕላን ዝተሳፈሩ ሰባት እቶም ፓይለታት እውን ከይተረፉ ካብቲ ኣውሮፕላን ንኽወርዱ ይእዝዝ እታ ኣውሮፕላን እውን ኣየር ሓይሊ ኣባል ዝኾነትን ምብራር ጎበዝ ዝኾነት ካቢያ ንኽተብርራ ይእዝዛ ካቢርን ቪክራምን እውን ምግጣሞም ቀፂሎም እቲ ግጥም ካቢር መምርሒ ይጅምር ካቢር ናብ ቪክራም ሓደ በልሕ ዝኾነ በረድ ናብ ከብዱ ይስክዓሉ
بزي مغنيات فيكرام تداقيمو نامنت أنت ودق كابير نحاو بمقدوء تتعيسو نعركو زلو فقري يقلسلو فيكرام وان تنفاس إنها تقرارت نكابير زلو فقري يقلسلو كابير كعا قزيو كم زي رفدن حجون أنت خونا فيكرام سوني الاستمنين هاقر أمونن جغنان وتادر كخون كم زغل ينقرو فيكرام ون بني عركو كابير كالات تغزيو قدمي مماتو نمطرشتا غزي صبو نغر نمغبار يوسنمو اوتا اوروبلان استحب تخكلني حدغا ينقرو اوتا اوروبلان زنبر تخكلني حدغا ناي فيلاس ريسا صندوق انتخون فيكرام قدم كبل فيكرانت نتم غازيطنيات مجلس انتهب ناي فيلاس ريسا صندوق مستي مينسترنا بهند كم زملس سميع سلاز نبره عدل بمطقام ناب ناي فيلاس ريسا وشت بزح زلوم فنجات كبيرو نبره كوين جن إذا تفقت قدم مخانو فيكرام اتحق سلستناجرة فيكرانت نابناي فيلا صندوق ريسا كيدو ات صندوق كاوتا أوروبلان يدربيو اتنا يرسا صندوق كاوتا بلين مسورده اب اير كله يفندقمو اتي مينستر كاموت يترف كوين جن نافت مينستر كالفة نقطلت ولا كو اي حالي ابتي بردا ما بعدتو وشتي كبيد حزن سفينيو فيكرامون إذا حق مستناجرة أب إيد عركو سلازموته كابير ناي عركو ريسا تشكيمو لبو بغفو تقوديو كابت بعتي وزد دحر معالتات فيكرانت بعالم نخد درجة حاد عبي مجلس يهب اتي مجلس ون أب دافوس كتماوشتي أبت مينستر خجبر استحسب فتنة قتلت بزت أمام كونتات كم زخشفن كابزو خلتن كل دحرت زنبرة ناي هاجرم امنو تقدر كابير مخانو يجلس كابير تأمان نتأقليلو كونرال سونيل مختل مينستر فيلاس ناي تهاجر جوبز دحنت أبال زخنا فيكرام بمقتل بتاريخ كحلف زي خلق حدث مفصامو يناجر اتهاجر ون نكابير أبيل قوتر موعل زحجزا زخنا عيد حبريتا بزل على هنقوتا كم تسبن أبز حجي كابير أبتهاجر قوتر حدا ناي هاجر طلعته بهاي الممزجابو علاوي يقبر كوين جن كابز مجلس الدحريت تلقن ركيعن زخنا ناي منجست مشتر تحبيو فيكرانتو ون كابير هاجرو كم زي خدعة بأنصارو هيوتو أب حدا أوديو ونتي مينستر كاموت كم زي دحنو يفلديو كابو كابير كحد يلزدمدم لحبو مخنيات نقص علي نايت هاجر دحنت كبهل استقيسه عبي سلت انتخون كم كالي زبل عالم نخجبر رعد التكالات اتهاجر نمدفع كل جزء كم كابير زبل بقعن حدقني هاجر مزخد سلطنات قنصلتي يقلشو كابيرون بمنجست كم سلا بمرأي ازوم تكالات بزي من مطرطاره بتحقواس نكابير كقبلون ابزل على مرحبوتا نكم الدبو يقبر كابو كابير نهند كمولك أسب زي كونسي كم حدا زي فلت ناي تفقت مسارح كوينو نابنايس إلى الدفاع بمئتاي نهاجرو سأرز خون قبر عدة الكالات أبوش تكوينو كم كانسر نكبس بسن كابسر مسارتهم نخفر سمكبار يخيليو إذا مسكونا دحرت شعات أوارح كابير أبروسيا وشت نايك حدث كالات إن هادنا اتي ناي مجمرة سب قتل انتبل حدا زي تسبي سب أبقول نتطويبل اتي سب فيكرام انتخون فيكرام أبتبر دما بعد وشت كم زي موتن كابتزبس حكا بدقودات حاويو نكابير دقاف خوين تطويليو فيكرام كابير نعركنا بمحداس كال أي تحواويتم زي نتسأل تمرت بمفتر أب عالم زريازلو ناي كاليت كال أمر رحتات حدا بحدا إنا لغمو مدفع يجمرو ناي كالت كال كابسر مسارات دم سمس ودقو أب حدا تسأت بلا منجد تطويلهم ناي مترشتا نقرم يقبلو تاريخهم ون أبز كم زي بقعن كم كالز بلا حدا غنيا تكالات انت مسو اتوم تكالات كابسر مساراتهم كم زي تفقوان بمن نقار نقزيو ننايب على منجد بممراز موتور سايكلهم حزم إنا تفلاليو النار إينا فيلم ناوني وده اتي فيلم كم زفتخم وصل زي تراتر لاتي فيديو لايك أبقص ألون كم زي عينت حرفات فيلم نخمصكم منتان سابسكرايب بمقبار بيتسم مخان أي ترسعو كساب خالي فيلم نراقبون سسنايو نعاقم يخون